خوبصورت شاعر فیاض برماݨی۔ اڄ ہک نویں موضوع تے اساں گفتگو کرݨ چاہندے پئے ہیں، تساں وی سݨسو۔ فیاض خان، کیا حال ہے تہاݙا؟ دعا ہے، اللہ دی۔ ٹھیک ہو؟ مہربانی۔ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ احسان ہے، توں ہی کرم، اللہ توں ہی کرم۔ فیاض خان، اے مجلس دے حوالے نال اڄ تہاݙا سارا موضوع ہے کہ مجلس دے اتے جیڑھے لوگ مک مکا کریندن، مک مکا کر کے پڑھدن، اوندے بارے تہاݙے خیالات کیا ہن؟ ویسے میں تہاکوں ہک حال ݙیواں، ذاکریں دا آکھیا ویندے بھئی مک مکا کریندن، تے مولوی ہک ݙو ودن، ݙو مولوی او ہن جیڑھے کنڈ پچھوں او اوندی سفارش کریندے، او اوندی سفارش کریندے، بھئی ایکوں فیس زیادہ ݙتی کرو یار، گھٹ ݙتی وے۔ ہک مولوی کوں 2000 گھٹ ݙتے نے، تے اوں او پیسے چا کے سٹیج سیکرٹری کوں ݙتی ہے۔ اوں آکھیا بانی کوں ولا ݙیویں، پیسے گھٹ ہن۔ ٻئے ݙینہوار انہیں 2-4 ہزار ٻیا کر رلا کے تے اوکوں ونڄ ݙتے۔ اے وی مولویاں دا حال۔ واہ بھائی واہ۔ تساں سݨو ذاکریں دے بارے، او سݨدے ہیں بھئی ایویں کریندن کہ ہیندے بارے وی تساں اپݨے خیالات دا اظہار کیتے اپݨی شاعری دے ذریعے۔ بے شک سئیں، میں جناب کوں گوش گزار کرینداں۔ بسم اللہ، بسم اللہ۔ ذکر جیندا ذریعہ تاں بخشش دا ہا، تیں تاں اونکوں تجارت بݨا چھوڑیا ہے۔ واہ واہ۔ دنیا داری دی تیکوں جو کھا ڳئی ہوس، ظرف اپݨے کوں جیندے مکا چھوڑیا ہے۔ واہ واہ۔ چند ٹکیاں دی خاطر توں جاہ جاہ وکیں، پاک مرسل دی دھی کوں رنجا چھوڑیا ہے۔ واہ۔ تیں فیاض زر کوں چا مقصد بݨائے، کربلا دا تیں مقصد بھلا چھوڑیا ہے۔ واہ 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 واہ۔ پیہہ کے چکیاں جیں پالیا ہے حسنین کوں، اپݨی امت دا پیو کوں گلہ ݙیندی ہوسی۔ واہ۔ جیندے پتریں دی رت دا کوئی سودا کرے، اینجھے تاجر کوں بی بی کیا دعا ݙیندی ہوسی۔ ہائے ہائے ہائے، واہ فیاض واہ، واہ واہ واہ۔ جو حسین شاہیں دا بادشاہ ہے، ہے کل زمانہ متھاج ایندا۔ واہ۔ ہے نانے وانگوں شفیق مولا تے بابے وانگوں مزاج ایندا۔ واہ واہ۔ ایں در توں منگتے نی ولدے خالی، جو ہے سخاوت تے راج ایندا۔ واہ۔ تے بابا جیندا ابو تراب ہے، پئی دنیا کھاوے اناج ایندا۔ واہ۔ اے فیاض ساݙی سمجھ توں دور ہے، جو اڄ دا ذاکر عجیب تھی ڳئے۔ بغیر پیسے نی ذکر پڑھدا حسین، اتنا غریب تھی ڳئے۔ ہائے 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 ہائے، واہ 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 واہ۔ غریب کائنی، غریب کائنی علی دا ٻچڑا، لکھاں سوالیں کوں اڄ وی ݙیندے۔ ہاں، بے شک۔ غریب کائنی علی دا ٻچڑا، لکھاں سوالیں کوں اڄ وی ݙیندے۔ غریب کائنی علی دا ٻچڑا، لکھاں سوالیں کوں اڄ وی ݙیندے۔ علی دی جیرھے ولا رکھیندن، انہیں موالیں کوں اڄ وی ݙیندے۔ واہ۔ منگݨ دی خاطر خلوص شرط ہے۔ منگݨ دی خاطر خلوص شرط ہے۔ واہ واہ۔ خلوص والیں کوں اڄ وی ݙیندے۔ حرامی اڄ وی حرام کھمدن، مگر حلالیں کوں اڄ وی ݙیندے۔ واہ واہ۔ حرامی اڄ وی حرام کھمدن، مگر حلالیں کوں اڄ وی ݙیندے۔ اوں بے عقل کوں عقل نی امدی جو اوندی کتنا جگیر ہوسی، جو جیندے نوکر بہشت ݙیندن، او آپ کتنا امیر ہوسی۔ واہ واہ، واہ واہ۔ جیندے نوکر بہشت ݙیندن، واہ واہ۔ او آپ کتنا امیر ہوسی۔ وسدا مدینہ چھوڑ کراہیں، کربلا دی صحرا دے اتے امام حسین علیہ السلام اپݨا سارا دا سارا فضل بھائی ساتھ کوہا ݙتے، ایہی کوئی مقصد ہا۔ بے شک، بے شک، بے شک۔ اوں جیڑھا ہک ساکوں پیغام ݙتے، ایویں چند مصرعے فضل بھائی۔ بسم اللہ۔ جو کربلا دا مفہوم کیا ہے تے کربلا دا پیغام سمجھو۔ واہ واہ۔ تے کیوں مدینہ حسین چھوڑیے تے چھوڑیے اپݨا آرام سمجھو۔ واہ واہ، واہ واہ۔ کربلا وچ حسین کیوں آئے، اے ڳالھ قصہ تمام سمجھو۔ واہ۔ تے کیا ضرورت بیمار کوں ہئی، سجاد کیوں ڳیا ہے شام سمجھو۔ واہ واہ۔ تے ظلم اڳوں نہ سر جھکا ہے۔ واہ۔ کیویں جتیندی ہے جنگ سکھا ڳئے۔ واہ۔ جو بھانویں نوک سناں تے چڑھ ڳئے، حسین جیوݨ دے ڈھنگ سکھا ڳئے۔ واہ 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 واہ، فیاض واہ۔ عقل دے اندھے بیمار ذہنیں کوں نور ݙے ڳئے پیغام کربل۔ آہا، سبحان اللہ۔ دل دکھی کوں سکون بخشے، سرور ݙے ڳئے پیغام کربل۔ واہ۔ ادب توں جیرھے نہ ہن واقف، شعور ݙے ڳئے پیغام کربل۔ واہ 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 واہ۔ اڳوں نہ سر جھکا ہے، غیور ݙے ڳئے پیغام کربل۔ واہ۔ علم دے ہوسی او چھاں دے تلے، سکون ہوسی تے چین ہوسی۔ واہ۔ حشر دے ݙینہہ کوں توں آپ ݙیکھیں، شفا دا ضامن حسین ہوسی۔ واہ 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 واہ۔ اے درد ہوون یا دار ہووے تاں سچ الاوݨ دا ناں ہے کربل۔ واہ واہ، زندہ باد۔ اے درد ہوون یا دار ہووے تاں سچ الاوݨ دا ناں ہے کربل۔ یزید بھانویں لکھاں پئے ہوون، جو سر کٹاوݨ دا ناں ہے کربل۔ واہ۔ جوان پتراں دے چا کے لاشے، جوان پتراں دے چا کے لاشے تے گھر لٹاوݨ دا ناں ہے کربل۔ واہ۔ تے ظلم ظالم دا سہہ کراہیں نہ سر جھکاوݨ دا ناں ہے کربل۔ واہ واہ۔ حق دا اڄ تائیں علم بلند ہے، جو روندیاں دلیں کوں چین ݙے ڳئے۔ تے ظلم اڳوں نہ سر جھکا ہے، اے درس مولا حسین ݙے ڳئے۔ واہ واہ واہ۔ اے درس مولا حسین ݙے ڳئے۔ جے کربلا دا مفہوم بھل ڳئیں، جے تھئیں فسادی بھلئی چا کربل۔ آہا، زندہ باد، زندہ باد۔ کربلا دا مفہوم بھل ڳئیں، جے تھئیں فسادی بھلئی چا کربل، یتیم ٻالیں دا حق چا ماری، جے سود کھادی بھلئی چا کربل۔ واہ۔ یتیم ٻالیں دا حق چا ماری، جے سود کھادی بھلئی چا کربل، جے ماء محرم کوں پتر اپݨے دی کیتی شادی بھلئی چا کربل۔ واہ۔ جے ماء محرم کوں پتر اپݨے دی کیتی شادی بھلئی چا کربل، بے جرم جیکر چا قید کیتی، کھسی آزادی بھلئی چا کربل۔ واہ۔ حشر دی حشری توں کائنا بچسیں، تے زین متھے کݙاہیں نہ لیسی، تے نہ سفارش نبی کریسی، حسین متھے کݙاہیں نہ لیسی۔ واہ، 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 واہ۔ حسین متھے کݙاہیں نہ لیسی۔ واہ، واہ۔ حسین سجدے دے وچ کٹھا ہے، توں بے نمازی بھلئی چا کربل۔ واہ، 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 فیاض، واہ، واہ، پیغام، حسین سجدے دے وچ کٹھا ہے۔ واہ، واہ۔ حسین سجدے دے وچ کٹھا ہے، توں بے نمازی بھلئی چا کربل۔ توں فیاض آہدی ہے میݙا مولا، عباس غازی بھلئی چا کربل۔ واہ۔ نہ تیں تے راضی رسول رب دا، نہیں سائݨ راضی بھلئی چا کربل۔ ایں دین دا پچھ علی دی دھی توں۔ واہ۔ ایں دین دا پچھ علی دی دھی توں۔ واہ۔ تیݙے گھرانے دا خرچہ نہیں تھیا۔ واہ۔ اے دین تیکوں جو مفتا مل پئے، تیݙا تاں آنے دا خرچہ نہیں تھیا۔ واہ، واہ۔ تیݙا تاں آنے دا خرچہ نہیں تھیا۔ والسلام۔ واہ، واہ۔